السلام عليڪم محمد سٽي مٽوار بابا هلا موضوع گرمي ۽ سردي ڏک ۽ سک ترتيب ابهم اکر نون ارڻون واهه ڪنهن خوب چيو آهي گرمي ۽ سردي ڏک ۽ سک ڄڻ ائين آهي چاهت ناچاهت پسند ناپسند ڄڻ ائين آهي. ڪٿي ڪٿي سردي، سک، صحتمند، تندرست، مايا، سوداگري. ڪٿي ڪٿي سردي، سک، صحتمند، تندرست، مايا، سوداگري، عزت، ادب، تجارت، سکيو ۽ آسودو هئڻ ڄڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، گرمي ۽ سردي، ڏک ۽ سک ڄڻ ائين آهي، چاهت ناچاهت، پسند ناپسند ڄڻ ائين آهي. گرمي ڪٿي ڪٿي گرمي، ڏک، ٿورو، ذرو، ننڍو، ننڍڙو، گهٽ، ڪمتر. ڪٿي گرمي، ڏک، ٿورو، ذرو، ننڍو، ننڍڙو، گهٽ، ڪمتر، معمولي، ادنيٰ، خسيس، نڪمو، ناچيز، غريب، سڃو، ڀينگيو، لاچار، مجبور، بي وس ڄڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. گرمي ۽ سردي، ڏک ۽ سک ڄڻ ائين آهي. چاهت ناچاهت، پسند ناپسند ڄڻ ائين آهي. ڪٿي مينهن وسيو، مينهن ڳڙا، ٿڌڪار، ٿڌڪارو هنڌ، پاڻي ٿڌو. ڪٿي مينهن وسيو، مينهن ڳڙا، ٿڌڪار، ٿڌڪارو هنڌ. پاڻي ٿڌو، کير، شربت، ڏڌ، پيار محبت ڄڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. گرمي ۽ سردي، ڏک ۽ سک ڄڻ ائين آهي. چاهت نا چاهت، پسند نا پسند ڄڻ ائين آهي. ڪٿي بيزار ڪرڻ، ڪڪ ڪرڻ، تمام تتل ڏينهن، موسم گرم، ٻن پهرن ٽاڪ مجد. ڪٿي بيزار ڪرڻ، ڪڪ ڪرڻ، تمام تتل ڏينهن، موسم گرم، ٻن پهرن ٽاڪ منجهن، انهيء وقت يڪدم تڪڙو، ڦڪو پاڻي، ڦنگهو، بي سواد، کير، شربت، ڏڌ، تڙي ڪڍڻ ڄڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. گرمي ۽ سردي، ڏک ۽ سک ڄڻ ائين آهي. چاهت ناچاهت، پسند ناپسند ڄڻ ائين آهي. ڪٿي انهن جا لهجا رويا ڳالهائڻ جا، ڪٿي انهن جا لهجا رويا ڳالهائڻ جا، ڪهڙا آهن ڪهڙا هئڻ گهرجن ڄڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، گرمي ۽ سردي، ڏک ۽ سک ڄڻ ائين آهي. چاهت ناچاهت، پسند ناپسند ڄڻ ائين آهي. ڪٿي ميراث، سامان، اسباب، ڀروسو، آسرو. ڪٿي ميراث، سامان، اسباب، ڀروسو، آسرو يا ٽڏو پٽائڻ، کڻائڻ، گهر پٽائي، لڏائي ڪڍڻ ڄڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. گرمي ۽ سردي، ڏک ۽ سک ڄڻ ائين آهي. چاهت ناچاهت، پسند ناپسند ڄڻ ائين آهي. ڪٿي ڪهڙو علم ۾ واڌارو ڪرڻ درجي ۾، ڪٿي ڪهڙو علم ۾ واڌارو ڪرڻ درجي ۾ اضافو ملڻ ڄڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. گرمي ۽ سردي، ڏک ۽ سک ڄڻ ائين آهي. چاهت ناچاهت، پسند ناپسند ڄڻ ائين آهي.